السلام علیکم ناظرین، میں تساں نا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم ناظرین وزٹ دسی رہیا چکسواری، ضلع میرپور، آزاد کشمیر، بائی پاس روڈ اور لدر تے روڈ نالیاں۔ اور ناظرین، جیڑی فیصل پبلک سکول دا روڈ جانی، اس نی حالت تساں تکی سکنے ہو گے۔ اے ناظرین بائی پاس روڈ نی حالت ہے، جیلے آخنے آں کہ بائی پاس روڈ پر ہیوی گڈیاں جاؤ، جنہاں ناظرین کروڑ کروڑ روپیہ لایا ہونا گڈیاں پر، ٹرکاں پر، ٹریکٹراں پر، اتھوں کسے ناظرین راستہ گزری سکنا۔ میں صرف اتنی گزارش کرنا کہ اس نی سب تو پہلے کنکریٹی دیوار صحیح چاڑھو، اس تو بعد ناظرین بائی پاس روڈ پر گڈیاں ہیوی چاڑھو۔ اگے ناظرین تک صفائی بھی ناقص ہے۔ اے ٹریکٹر جانا پیا، جس ٹائم ناظرین اے ٹریکٹر راستہ دوئی گڈی دیسی، ظاہر ہے ایک سائیڈ ہوسی یا دوئی گڈی ایک سائیڈ ہوسی، کہ ناظرین او گڈی ٹیوی سکنی ہے، نقصان ہوئی سکنا، مالی بھی جانی بھی۔ اگے جے کہ ناظرین تساں تکسو جیڑی فیصل پبلک سکول روڈ جانی ہے، اتھا جیڑے قصائی حضرات آں، جانور کوئی کیا او جنہیں صاف کری کے سارا جیڑا کچرا وچ ہونا، او ناظرین روڈ وچ سٹی ہونے آں، بہت زیادہ بدبو بھی اچھنی ہے، پلس ناظرین اتھوں بندہ گزری نہیں سکدا، اتنی زیادہ بدبو ہونی ہے۔ تے باقی میں کم آلی گزارش کرنا کہ جیڑے برساتی نالا تقریباً 60 فٹ تو زیادہ بھی ہوئی سکنا، گھٹ بھی ہوئی سکنا، سکلی کراں جو جانا کچرا اتھے ناظرین سٹی جانے وچ۔ اگے گرمیاں بھی ناظرین مچھر بھی زیادہ اتھا ہونا ہے، پلس ناظرین اتلے جب بارشاں ہونیاں سارا پانی جے کہ رکی جانا، پھر سڑکاں بچنا، پھر آخنے سڑک ٹٹی گئی ہے۔ تے میں اتنی گزارش کرنا کہ اس نے پر عمل درآمد کرنا۔ شکریہ۔ ہن اتھے کوئی راستے سڑدے گند والا۔ اے تے چل منی کنا، او تک نا جیڑا کتا مرا پیا، او کتا مرا پیا جیڑا۔ تھلے پیا ہے۔ ہاں۔ اپر روڈ بھی نہیں پیا۔ تھلے ہے۔ تھلے پیا، تھلے ساری ڈپٹی کوئی روڈ سٹ رہا۔ اے ناظرین، جے جانور کوڑے انہاں نے او جی صاف کری کے اتھے کچرا سٹ رہے ہیں، تک سکنے ہو۔ اتنی زیادہ بدبو اچھنی ہے۔ اور سکول بھی ہے ناظرین، ادھر تھلے بھی سکول ہے لیڈیز نا، ادھر فیصل پبلک سکول ہے۔ ادھر ناظرین جانور کوڑے ہیں۔ میں اسے وجہ تو ناظرین آخنا کہ ذبح خانہ ہونا چاہیے، اساں کی پتہ لگا جانور کس طرح کوئی رہے۔ کیا واقعی جانور ٹھیک ہونے، صحت ہونی ہے کہ لاگڑ ہونے جانور ناظرین، او وچ رگڑی ہونے ہیں، پھر آنا جی کھو جی گوشت جی۔ السلام علیکم جناب۔ جناب، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ اور چاچا، کیا حال ہے؟ ٹھیک رہنی ہے؟ اے صفائی کوئی تکو بہت زیادہ ہے، خراب نہیں نالیاں؟ سارا اتھا نال صفائی دے نال نہیں، اج کوئی چیز ہی نہیں، کوئی نہیں ہے۔ جی۔ اتھا کوئی صفائیاں نے۔ یہ ٹاؤن کمیٹی موجود ہی نہیں نا۔ ٹاؤن کمیٹی صرف حمید آباد کالونی اتھا ہوئی جی، یا اپنے بازار جی، اپنے بازار جائی کوئی نہیں، ٹاؤن کمیٹی کے لیے۔ یہ صفائی لوکاں اپنے مدد آپ کیا کرنے کے لیے چوہدری حاجی خالد نوں اڈا ہونا سی، صفائیاں کرنے اڈے نے بہانے نال سی، ایڈمنسٹریٹر اچھنے سن، ہن تو کوئی نہیں۔ ہن نہ ہی نہیں خالد، نہ ہی نہیں۔ تساں کیا بن جانا جناب؟ اساں کیا کرنا، کس نے چیئرمین ہونا جلدی جی۔ گل جیڑی پائی ہے نا، بالکل جائز پائی ہے۔ جی۔ اس نے ادھر رکھنے کوئی نہیں، ہن کیا۔ چلو، گزارش کرنے ہیں جناب وائس چیئرمین جناب قائم مقام حاجی طاہر صاحب۔ چیئرمین نا جی ماسٹر قاسم صاحب ساڑے استاد بھی ہیں نا، مہربانی کر کے اس کی ٹاؤن کمیٹی شامل کرو، انہاں نال اتھا صفائیاں ہونیاں چاہیے۔ ایک نالیاں اتنی بری حالت ہے، اتھا مچھر تے مکھی تے نہ اتھے لوگ ہوٹل ہے، یہ نہ اس لیے مطلب بڑیاں بیماریاں نے۔ اس سے تساں تکو نالا، نالا اے صفائیاں ہن کم ہے ٹاؤن کمیٹی نے نالا۔ صحیح گل۔ ہاں، گروپ اچھنے تے کھلا خالی اپنے بازاریں پھری اتھوں اوپر، پورا اوپر بھری۔ اس کو بن تکنا چاہیے نا، اسپتال گلی تکو۔ جہانگیر آباد روڈ دھمالی بنی تک جناب کچرے نے ڈھیر لگے ہوئے، کوئی بندہ نہ کوئی صفائی نہیں کری گیا۔ نالے سوئی کو چاچا گل بہت جیہڑے برساتی نالا اچھنا پرلی سائیڈ بائی پاس روڈ جیہڑے بھٹیاں پر نالا، اے جی ماڑی سوچ ہے تقریباً 60 فٹ برساتی نالا ہے، تقریباً زیادہ اسی گھٹ ہی ہونا لگا۔ اتھا لوکاں جے قبضے کرتے ہیں، اے محکمہ مال کی چاہیے نا کہ اس کی کلیئر کرواؤ۔ محکمہ مال نے تے دکاناں بنائی تے لوکاں نالاں ہور قبضے ہوئے ہوئے نا، نالاں آپو نال ہوئی تے بنوائی ہیں، محکمہ مال نے نہیں پتہ کیا۔ جی ہاں۔ اچھا۔ اس بارے سے کیا بننا چاہیے؟ کلیئر ہونے چاہیے یا نہیں ہونے چاہیے؟ کلیئر ہونے چاہیے نا۔ کہ پر کلیئر ہونا ہی نہیں۔ جس ٹائم بارش ہونی ہے چچا، اس ٹائم سارا پانی تے لنگھنا وچوں، جیہڑا دوروں سا پانی روڈاں پہ پانی چڑھیا، اگے سارے برباد۔ پلڑ پے، پلڑ وجہ تو روڈ چڑھا، روڈ ساری بیکار ہو گئی۔ او وی میں ویڈیو بنائی، او وی لاساں نال۔ میں تساں شکر ادا کرنا جنہاں اپنا قیمتی وقت دتا، جزاک اللہ۔ تساں نا شکریہ جنہاں قیمتی وقت، صبر شیراز صاحب، تساں ہی او صحافی واحد ہو جیہڑے اتھے لوکاں کو اچھی طرح لوکاں نے دکھ درد بھی سمجھنے۔ جزاک اللہ۔ مہربانی کرو تے تساں نال دسو، نال ایڈمنسٹریٹر نال یا اپنے نا وائس چیئرمین نا ماسٹر صاحب نال انہیں ریکویسٹ کرنے ہیں کہ اس علاقے صاف ستھرا، تساں بھی اس علاقے رہنے نے ہو، اسی صاف صفائی رکھو۔ مہربانی۔ جزاک اللہ۔